أعزائي التلاميذ، مرحبا بكم في هذا الفيديو الثاني الذي سأسعى من خلاله لتقديم حل التمرين التطبيقي أو ما تبقى من التمرين التطبيقي السابق. إذا نمر للمثال السادس، l'exemple 6. On a f de x est égal à x au carré plus 2 sur moins 2x au carré plus 3x plus 5. Donc هنا كتلاحظوا معايا بأن il s'agit d'une fonction rationnelle. هنا كيتعلق الأمر بفونكسيون اللي هي راسيونيل، فيها البسط وفيها المقام، نيميراتور مع دينوميناتور. دونك هنا ملي كتكون عندكم بحال هاد الحالة، شنو خصنا نديرو بالنسبة لدي دو اف؟ نديرو هنا دي دو اف est égal à x appartient à r slash tel que moins 2x au carré plus 3x plus 5 différent de 0، يعني خص يكون المقام كيخالف 0. اوكي، دونك باش نعرفوا هاد dénominateur وقتاش غادي يخالف 0، on va faire la résolution de quoi? De l'équation moins 2x au carré plus 3x plus 5 est égal à 0. يعني غادي نحلو هاد المعادلة هادي. دونك لا تكنيك باش كنديرو لا ريزوليسيون ديال هاد ليكواسيون راه شفناها في لا بروميير بارتي ديال سيت اني ديال هاد العام. اوكي، دونك اون اوتيليزون لو ديسكريمينون كيتسمى لو ديسكريمينون دلتا égal à b carré moins 4ac. عندكم هاد العلاقة هادي. b هو لو كوفيسيون lié à x, a le coefficient lié à x au carré, et هنا c'est le coefficient constante, ou bien le terme constante. Ok, donc هنا إلا عوضنا لي نومبر b مع a مع c بلي فالور ديالهم غادي نلقاو هنا بأن الدلتا est égal à 3 au carré moins 4 fois moins 2 fois 5. موان افيك موان هي بلوس، اللي خصكم تنتبهوا ليها، موان مع موان تولي بلوس هنا، وتعطيكم هنا 9 هنا 8 فوا 5، ça va donner au total 49. Donc puisque delta est strictement positif, تكون عندكم دو راسين. اوكي، سي بولينوم ادمي دو راسين ديستينكت اللي هما x1 موان بي موان راسين كاري دلتا سور 2a. عاوتاني غادي نرومبلاسيو بي مع دلتا مع ا بلي فالور ديالهم، غادي تلقاو هنا غتكون عندكم هنا موان 10 سور موان 4، حيت موان 3 موان 9 موان 7 بليتو، دونك ça va donner moins 10 sur moins 4. Après la simplification غتولي هنا 5 sur 2. x2 de la même façon غتولي عندكم موان b sur moins b plus racine carrée de delta sur 2a. est égal à moins 3 plus racine carrée ديال 49 اللي هي هنا sur 2 fois moins 2 تولي عندكم هنا 4 sur moins 4 هي moins 1. Alors enfin d de f est égal à r moins 1 5 demi، يعني l'ensemble de définition في هذه الحالة غادي تكون هي l'ensemble des nombres réels sauf moins 1 مع 5 demi. علاش؟ لأن هاد moins 1 ما عندهاش ليماج باغ هاد لا فونكسيون اف. الا درتي هنا اف دو موان 1 الا عوضتي هنا اكس بموان 1 تولي عندك هنا 0. هنا ما يمكنش بالنسبه لنا، امبوسيبل. اوكي، 5 سور 2 لا ميم شوز بالنسبه ل 5 سور 2 حتى هي ما عندهاش ليماج. داكشي علاش كندير هنا دي دو اف تيغال ار موان 1 5 دومي. الا بغينا نعبروا على هادي ب une autre façon، دونك اش غنديرو هنا اون دروات غادي نمثلو فيها موان 1 وغنمثلو هنا 5 سور 2. اوكي، هادي مثلا هاد الشرط ديال ار موان 1 غنمثلوه مثلا بلا كولور فيرت. اوكي، هاد الخضر هذا الاعداد اللي كاينين في ار كاملين باستثناء موان 1 هما هادو من هنا حتى لهنا، وعاوتاني من هنا حتى لهنا، وعاوتاني من هنا حتى لهنا. اوكي، بالنسبة للأعداد أو بيان لي نومبر ريال صوف 5 سور 2 غنديرو مثلا بلا كولور بعد لا كولور هادي. داكور، كتلاحظوا معايا بأن تكون عندكم هنايا أعداد هما هادو من هنا حتى لهنا كامل باستثناء 5 sur 2 عاوتاني 5 sur 2 ابارتيغ ديال هنايا حتى لبلوس لانفيني.
اوكي. دونك غادي تعطيكم، غنشوفوا هنايا لي كولور بجوج فين كاينين في هاد لو سيغمون في هاد القطعه هادي، او بيان في هاد لانترفال، وكاين عاوتاني في هاد لانترفال، وكاين في هاد لانترفال. دونك دي دو اف est égal à moins l'infini moins 1 union l'intervalle ouvert moins 1 5 sur 2 union 5 sur 2 plus l'infini. Ok, on passe à l'exemple 7. L'exemple 7, on a f de x est égal à racine carrée de x au carré moins x moins 2. On a comme une fonction racine carrée. كتكون عندكم لا فونكسيون راسين كاري، كوم هنا ديرو الداخل ديال داكشي اللي كاين في لا راسين كاري، يعني في الداخل ديال الجذر المربع خص يكون دائما موجب اللي هو بوزيتيف. اوكي. دونك اكس او كاري موان اكس موان 2 سوبيريور او ايكالا 0. هنا غادي تكون عندكم واحد لينيكواسيون دو سكوند دوغري. غادي لا دلتا résolvons tout d'abord l'équation x carré moins x moins 2 est égal à 0. De la même façon que précédemment, غتكون عندكم دلتا b carré moins 4ac. غتحسبوا الدلتا وغتولي هنا moins 1 au carré moins 4 fois 1 fois moins 2 est égal à 9. Alors, puisque delta est strictement supérieur à 0, alors, on a comme deux racines ou bien deux solutions. Fait le cas, x1 est égal à moins b moins racine carrée de delta sur 2a. La formule est rationnelle. Donc, moins 1, c'est lorsqu'on a comme moins 1. C'est d'abord, il y a moins 1. Donc, on a 1 moins 3. La racine carrée de 9, il y a 3. Donc, on a moins 2 sur 2, il y a moins 1. x2 بنفس الطريقة de la même façon تكون عندكم هنا 1 plus 3 c'est 4 sur 2 c'est 2. هنا dressez le tableau de signes de trinôme. هنا ضروري خصنا نديرو الطابلو دو سيني. علاش؟ حيت حنا الهدف ديالنا نشوفو وقتاش غادي تكون هادي بوزيتيف. اوكي. دونك un tableau de signes on va le dresser بحال هكا. داكور. Donc, quand on a x, moins l'infini plus l'infini, moins 1, 2, x au carré moins x moins 2. On a très nombre d'yalna. Donc, on a axe écharat A, le contraire du signe de A. Donc, on a moins, on a plus, on a plus. On a ce que on a les intervalles, lorsqu'on fait un dit, كبر ما يساوي صفر, positif. Donc, on a deux intervalles. Quel est l'intervalle là? اوكي اللي هو هذا، وكاين هاد الانترفال غنديرو لونيون بيناتهم. دابا كاين بجوجهم. دونك موان لانفيني موان 1 فيرمي اونيون 2 بلس انفيني، حيت 2 داخله، حيت ما عندناش المشكل تكون هنا 0. مزيان داكور.